امشي. ايه. بس شو الحتة دي؟ ايوه يا جماعة. يا سلام. بابا حلو شلون. صورة ذنيك ذنيك. دخل ولا برا؟ يلا خلاص يلا. بس على ورا مليان. بابا. ايه بابا. ايش بس هو جاي عنده هذا حق، عنده هذا الاكسي حق. صح. راسه. شوف محل الاضواء اللي فوق. ايوه. خليه خليه. لما تسوي لي. خلينا نشوف الراديو. خليك تزور على السوا بابا. ليش شوف تصويرك؟ انا اكتب هذا التصوير بي. على اليسار. على اليسار الكاسة. اليسار الباص. اوكي؟ حق البابا. هذا فيديو ننشره بعدين على اليوتيوب ونقول هذا من تصوير اليسار. مرة دقيقة و19. حلو الزينة مو حلوة؟ حلو. شوف فوق. لا ترفعين فوق. ايه ما تعرف. بس بابا ايش بتو جاي كريسماس؟ أهم مو مشان شيء. عشان صحتك. مشان صحتك. يا سلام. مو مشان شيء. عجوز مو مشان شيء. مشان صحتها. مشان صحتها. مو مشان شيء، مشان صحتك. مو مشان صحتك، مشان صحتها. هي حرمة مسلمة. يا حبيبي. شلون الزينة حلوة؟ حلو كثير. بالشهر آخر الشهر 11 2000 يعني احنا 2000 و 23. الحين احنا الشهر ال 11. اليوم شد اليوم 26 27. بابا 27. اليوم 27. بابا مدير قال لي باكر يصير ثلج. مزبوط ثلج بكره. باكر واللي بعده واللي بعده. ثلج؟ اسبوع كامل ثلج. ثلج كوب كوب ولا إيه. مطر قصدك؟ لا ثلج. ثلج. سبت ايدك الاثنين عشان ما تهز الكاميرا بابا. ليش بابا؟ ليش هيطلع ثلج؟ خليني اخاف. اي ما اخاف، احب. والله انا ما احب الثلج. بس يكون صح الدنيا بارد كثير. إيه. بس نلعب بالثلج. بس يكون بارد، يكون بردانين، نروح نموت. لو ما نموت مو مرات قصدي. نموت لو مستحيل نموت. الله يرحمه. شفت قالت لا. اقعد ميدو. قصدي انه مرض. قال ماما قالت انه ميدو اقعد بالقاع، لو اقعد. مرضانا، لانه ماما مرضانا قام ماما تمسح. صوريهم ورا، صوريهم ورا. وين رزان؟ تناوقي. سوي بعد شوي. رزاني ضحك علينا. تناوقي يا حبيبي. سوي بعدي. بابا سوي جد ضحك علينا. تناوقي علينا بابا. الى ما اطلعي اطلعي شوي. رزان نعسانة هي وردانة خلاص. هاد بابا. وهاي اليسار المصورة اليسار. شو القبوعة الحلوة هاي. هاي على الطرف مو بالنص. هاك. شو هالسيارة مكرفها؟ سوري عيب. معلش عيب اقول ما هاي اقول. هنا الصفراء زينة الكريسماس. ميل بروكسل. الابيض هناك حارتنا مولمبي. هذا ميل بروكسل. وليش هذول الذهبي واحنا ابيض؟ كل واحد يختار. شوفي شو هناك زينتنا. بس زينتنا احلى. سلام. حلو والله اليوم مثل الثلج. طيب هات نقرب الكاميرا. نكبرها اصلا شو نكبرها بس ايوه. خلينا نكبر وصغر. خلاص لا بلا ما نكبر خلاص. يعني برأيي حاجة. لا بس شوي. لجين غسيل. بس هيك شوي. وين ميدو؟ ميدو ميدو ميدو. هاتو رزان رزان رزاني. اشارة خضراء. ايه هاتوا. هاي.